آہدا ݙے لوہا پاڑ شادی کرے، ساکوں تاں اڄ حال تھئے۔ لوہا پاڑ پنجویں شادی کرے، میں لیل پوری کھوتا ٻدھا کھڑے۔ میکوں اے چھوٹے موٹے دا کم نہیں، میکوں ایران والا میزائل ہتھ ݙے، کمپیوٹر میݙے ہتھ ݙے، سݨے۔ سدھا او چویا ونڄے والا پاکستان توں پروں انڈیا ہی ونڄ پوے۔ سݨے، سارے نوجواناں دا ہاں ساڑی کھڑے۔ تے بہرحال جیڑھے ݙیوݨ والے انہاں دا ہی شاباش ہے، جیڑھا جان گھنݨ والے اوندا ہی شاباش ہے۔ پر ڳالھ ہے ساری پیسے دی، سݨی، پیسہ آندا پئے، مسئلہ اے ہے، ہر کوئی پیسے تے مردے۔ تو اے وی سوشل میڈیا تے وائرل تھیوݨ چاہندے، میݙے علی وݙا کیڑا ہی سی سوشل میڈیا تے وائرل تھیوݨ دا، رن کوں ݙکھلیسی کجھ جو وت ہݨ جیویں میں ویڈیو بݨانا پیاں، ٻئے بھرا میݙے بݨاندن۔ ادھے کوں چاتی پن اتے ادھا وت ٻی رن گھن آسی۔ میݙے خیال ہے ہݨ ہک the number, ہک کوں چھڑیسی وت ٻی گھن آسی یا مریسی۔ ہیسی تے ݙیوݨا تے ہک پوڑی ہیسی۔ کچلے آلا ہک نہ ہک کوں ٹریسی وت ٻی گھن آسی۔ پیسہ باولا کر سٹیندے ڈھیر سارے بندے کوں، پاڳل تھیا ودے سݨے وے۔ تے ٻیا کجھ نہیں سے آہدے، ہݨ کیا کروں؟